السلام علیکم سنگت، میں ہاں صدام ثاقب بلوچ، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل پردیسی بلوچ۔ سب توں پہلے ساری سنگت کوں السلام علیکم، بعد سلام دے، سلام ساری سنگت قبول کریسو۔ سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ سیٹ ہو؟ کیویں ہے سنگت؟ تہاݙے پاسے گرمی؟ ساݙے پاسے تاں ٻہوں زیادہ گرمی ہے، ٻہوں زیادہ گرمی ہے۔ ٹائم تھیندا پئے 4 دا، لیکن سینٹی گریڈ گرمی کم از کم 40، 42 دے نزدیک ہے۔ ٻہوں زیادہ گرمی ہے سنگت۔ تساں اپݨا کمنٹ رائے ݙیسو، تہاݙے پاسے کیا صورتحال ہے گرمی دا؟ باقی سنگت سارے ٹھیک ہو؟ اساں وی انشاءاللہ ٹھیک ہیں، تساں وی ٹھیک ہوسو۔ اگر کوئی وادھا گھاٹا ہے سنگت تاں کمنٹ رائے ضرور ݙیسو۔ میں ٹھیک ہاں سنگت، اللہ دا شکر ہے، تساں وی ٹھیک ہوسو۔ تساں اپݨا حال سݨاؤ، ٹھیک ہو؟ سنگت اپݨی ڈیوٹی تے ودے ہیں، اجاں نال چھڑیے ودے ہیں، ٻکریاں چھیڑی ودے ہیں، کڈھی ودے ہیں۔ کیا کروں، ڈیوٹی ہے، بھگتاوݨی ہے۔ تساں سݨیسو، تساں کیڑھا کیڑھا کم کریندے پئے ہو، کیڑھا کیڑھا بندہ کیڑھے مصروفیات وچ ہے، کمنٹ رائے ضرور ݙیسو انشاءاللہ۔ اساں کہیں ویلے تہاکوں وزٹ کرویسوں اپݨے اجڑ دا، بھیݙیں دا، کہیں ویلے موسم صحیح تھیا ہووے، لیکن حاضر گرمیاں زیادہ ہن۔ ویڈیو ݙینہہ دے تے صاف نہیں آندی۔ اللہ کا پاک جاں بارشاں وی کوئی نہیں، کوئی بارشاں ہوون ہا، جون وچ کجھ کائنی، ہل مریج ڳئے ہن، ݙیہدے پئے ہو چار چتارو۔ درخت تاں ہن، لیکن پراسوں چھائیں وی چاہندیاں کائنی، ترا ہل مریج ڳئے ہن، ݙٹھے نے۔ ݙیکھو مال ساݙا وتے تھیا، اݙا پاسے پھلے ملے نال ایویں چکر لیندا ودے۔ اساں اتھے چھاں تے ٻیٹھے ہیں، اساں ہک لالا ولاگ بݨا گھنوں، سنگت نال حال حوال ہی کر گھنوں۔ باقی سنگت ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اساں وی ٹھیک ہیں، اللہ دا شکر ہے۔ تساں ݙیسو حال، ٹھیک ہو؟ باقی سنگت ٹھیک ہو؟ زید سنگت اڄ تھوڑی مصروفیات رہ ڳئی ہے۔ میں زید مستوئی دا ولاگ نہیں ݙے سڳیا، معذرت سے زید مستوئی۔ انشاءاللہ شام کوں تیݙا ولاگ ݙیکھساں۔ کل وت زید مستوئی دا ولاگ ݙیکھ کے تہاکوں وت ݙسیسوں کیا انہاں دے حال احوال تھیا ودی، کتھاں انہاں دی رائے پہنچی ودی ہے۔ باقی سنگت ساری ٹھیک ہو؟ اساں وی انشاءاللہ ٹھیک ہیں، اللہ دا شکر ہے، تساں وی ٹھیک ہوسو۔ بس مصروفیات تھوڑا کم کار رہ ڳئے، تاں اس لیے نہ ویلے منڈے دا ولاگ ݙیکھ سڳیا ہیں۔ انشاءاللہ زید ہک ویلے منڈے دا ولاگ ݙٹھے سے، جتھاں پیو پکھے دے بارے آہدا پئے تے زید ویلا منڈا آہدے پئے پکھا میں ہر بندے کوں نہیں گھنا ݙے سڳدا۔ انشاءاللہ کل یا پرسوں اساں ویڈیو بݨیسوں سے ویلے منڈے دے اتے، کیونکہ باپ ہے، باپ دی اتنی قدر نہیں کر سڳدا تاں ٻیا کہیں دی کریسی۔ انشاءاللہ سنگت تساں ساݙے نال نال رہسو۔ انشاءاللہ ہو سڳدے کہ ساݙے علاقے دے وچ اڄ میچ ہے، آل پاکستان والی بال، کاشی تونسہ، عمران مہر لیہ۔ انشاءاللہ اگر چلے ڳئے تو ولاگ اتھائیں بݨیسوں، سنگت کوں ولاگ ݙکھیسوں انشاءاللہ۔ چس آسی، ٻہوں خوبصورت ہوسی انشاءاللہ، اللہ دے حکم نال۔ والی بال، کاشی تونسہ اور عمران مہر لیہ بمقابلہ بہاوا منڈی۔ انشاءاللہ اڄ شام کوں پروگرام ہے، 11 تاریخ شامی 12، 1 بجے شروع تھیسی۔ انشاءاللہ ݙیکھسوں۔ بھلا سنگت کمنٹ رائے ضرور ݙیسو۔ السلام علیکم سنگت، تھوڑا میں مصروف ہاں، زیادہ ٹائم نہیں ݙے سڳدا ولاگ، بڑا ولاگ بݨیسوں انشاءاللہ۔ السلام علیکم، صدام ثاقب بلوچ۔